ٿو ته پوء بچي سگهندو ڇا؟ هلو ته هلي وٺون هلي. مان ته اڄ هن کي نبڙي. ڪير آيو وا ڪير آيو بابا ڇا ٿا ڦرو خير ته آهي ڪير آهيو بابا هي ڪاڏي ڀلا ڪرڪيٽ کيڏڻ ٿا وڃو ڇا؟ اسان ته توکي کڻنداسين. ها؟ اسان توکي کڻنداسين. مون کي کڻندؤ مان صحيح آهيان منهنجا پير ٻير صحيح آهن مان وڃان ٿو ڇو کڻندؤ ڪنهن چيو اٿو؟ اسان توکي پنهنجي سردار ڏي کڻي هلنداسين. سردار ڏي کڻي ويندؤ توهان ڪير هو؟ اڙي بابا ڪير هو توهان ڇو مان کي ڀلا چوڌاري وٺي آيو ويل هي وري ڪير آ؟ ادا هي ڇا آهي ڀلا هي ڇوڪرا چريا ٿي ويا آهن ڇا هي ڪاڏي ٿا وڃن ڀلا تون ڪير آهين ادا هي ڇا مسئلو آهي مان جهنگ ۾ وٺي آيا آهن ويل کان مان کي. توکي اغوا ڪندا هل اسان ڌاڙيل آهيون. ڌاڙيل آهو؟ ها. هي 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 به ڌاڙيل آهن؟ هي مانجي سڄي ٽيم آ. ها هي به ڌاڙيل آ؟ ها هي خطرناڪ هي آ نه ها مٽر هي ڪندو آ نه. هي توهان جا هٿيار آهن معنيٰ؟ هٿيار آهن هي. ته بابا کي نه ماريو بابا مان کي نه مارجو ڇا ڪرڻو ڇا آهي مان کي ڇا ڏيڻو آهي مان کي ته ڪجهه ڪونهي. ڪاڏي هلان مان؟ اڳ ۾ سردار ڏين. نه سردار آهي توهان جو ٻيو؟ سردار اڃا ويڙهو ٻيو آ. مان غريب آ مان کي ڇڏيو هٿ ٻڌا. اسان به غريب آهيون. هل اڳ ۾ ٿي هل. وري ياد يار مان نه مان نه ڪيو ويري مان کي ڇڏيو. اڳ ۾ هل. اڙي مان هلان ٿو هلان ٿو نه مان هلان ٿو هلان ٿو هلان ٿو. اڙي مان کي ڇڏيو بابا مان غريب هاڻي ڌڪ نه اڙي بابا ڌڪ ڇو ٿا هڻو يار. هلو هلو. اڙي بابا هاڻي پنهنجي پنهنجي ڌاڙيلن کي چئو ڌڪ نه هڻ. هن کي کڻ هن کي کڻ. ها بس ڇڏيندو ها شڪر آ چڱو شريف ماما. هن کي کڻي هل ماما هن کي کڻي هل. ابا هاڻي هڪ ته مان کي اغوا ڪيو اٿو وري کڻي ٿا آيو وري مان. ڌڪ لڳي نٿو کڻي. پوء کڻي تنهنجو ماڻهو آ نه منهنجو ماڻهو آ ڇا؟ مان نه کڻندو مان نه کڻ هن کي. ابا هاڻي ڌڪ نه هڻجو مان کڻان. ڌڪ نه ٿا کڻ هن کي. اي يار وري چڱا ڌاڙيل لڳا هو معنيٰ ٻار به چاهي ته مان کڻان. ها ڌڪ نه ڏيو هاڻي هڪڙو ٻار کنيو ته مان ڌڪ ته نه هڻان نه. الائي ڪهڙي قسم جا ڌاڙيل آهن هڪ ته اغوا ڪري مان کي کنيو اٿو وري ٻيو ماڻهو به کڻ. جلدي آ گهڻو نه ڳالهاء جلدي آ. وري هڪ ته مان کي چيو اٿو ماڻهو کڻ يار. هي به کڻ. ها؟ هي به کڻ. ابا نه ڪر مان نه کڻي سگهندو مان ابا. نه نه توکي ڪيئن نه کڻي سگهندين. باقي ڌاڙو ڪيئن ٿا هڻو پوء کڻي ڪيئن ويو وٺي ڪيئن ويو هن. کڻي هل کڻي هل ٻيا ٿڪيا ته ٻيا به کڻائيندومانء کڻي هل. ابا هاڻي معنيٰ جيڪو ڌاڙيل ٿڪي مان کڻان. ها. اي وڏا ٿا يار معنيٰ نوان مان ڪي ٻڌو آ ڌاڙيلن جو قصو معنيٰ. ابا هاڻي مان کي بک تي وري بک کڻايان ٿي ماڻهو. ابا ڌڪ ته نه هڻو هڪ ماڻهو کڻايان ٿي لٺ ته نه هڻو. جيڪو به نڪ پر ويندو آ ائين ٿيندو آ. ابا هاڻي ڪاٿي آ تنهنجو سردار؟ سردار هيڏي ويٺو آ. هيڏي ويٺو آ؟ ها ٿورو. اڙي نڀاڳو ڌاڙو هڻو ٿا پيا هنج منهنجي تي ويٺا آهو. ها خبر پئي نه توهان کي به ٻاهر نه نڪرو نه اڪيلا هي اڪيلا نڪري هلي ويا. پويون تو وارو ننڍو ڌاڙيل ڌڪ ٿو هڻي مان کي. اڙي ڏسي ته پويون ڌڪ ٿو. نه ٿڪو آ اهو نه ٿڪو آ اهو به ٿڪي مان تو ڪلهي تي رکندومانء. هاڻي هلايان نه ماما. نه نه اوستائين پورو ڪري کڻي هل کڻ. بس کڻان ٿو. ڪاٿي ويٺو آ؟ هي هتي سامهون ويٺو آ. ڪاٿي آ اڃا؟ اڙي هاڻي ته لهو نه توهان جي سردار وٽ پڳو هاڻي لهو بابا. هي توهان جو ڪير آ؟ هي سردار آ. بابا کي معاف ڪر بابا کي معاف ڪر. ڪاڪا هي تنهنجا ڌاڙيل اهڙا ننڍا ننڍا ٻچڪڙا ٻچڪڙا ايترا ٻلي جي ولونگڙي جيترا مان کي کڻي آيا آهن اتان هڪ ته ڪٽي ڪٽي اهڙي جاء ڌڪايا اٿئون ڏسڻ جهڙي هاڻي ڳالهه مان کي ڇو کنيو اٿئون مان ڇا ڪيو آهي بابا مان کي ڇڏيو ڀيري تنهنجي فوج ڏاڍي ڏکي آهي ايتري ايتري ته غلط ڳالهايو ڇا ڪجهه ٿئين ته وري متبر. نه نه مان کي ڇڏيو مان کي دير ٿئي ٿي مان وڃان ٿو سودو وٺڻ. تو هڪڙي وڏي عظيم ڪم لاء گهرايو آهي. ڪهڙو ڪم آهي بابا ٻڌاء مان ٿانء مان مان جڏهن آئين ٻوهاري ڏيان گهر ته ڪونه. نه نه ڪم ني به. باقي ڪهڙو آ ڀاء؟ ڳالهائين وري. ڇا ڪرڻو آ ٻڌاء بابا. ڇورا سي ڇوڪرا هي. ها ها. هي منهنجا منا چوڪيدار به ٿي باڊي گارڊ به ٿي. ها. هي سي نو. ها اهو ته کڻي آيو آ مان کي. هي منا وڏو باڊي گارڊ ٿي. ڇا ڪرڻو آ مان کي هنن کي زور ڏيان. نه. تڙ ڪرايان. نه. باقي ڇا ڪرايان. گهڻو ٿو ڳالهائين. بس ڪر. بابا ڏس ته. ها. ڏسين ٿو هاڻي. ها. ها ڏسان. ٽيوني گهوڙي بک تي ويٺا ٿي. بک تي ويٺا آهن ته پوء مان ڇا. خالي ٿي آهي هورس. هو ويهي ته اٿي نٿو سگهي. اڙي بابا پوء مان ڇا ڪيان بک تي آهن ته. هي هلڪو ٿي ويو آهي ڪلاڪ وٺي ڪري. اڙي بابا پوء هاڻي ڪرڻو ڇا آهي ڌوڙ وچ. ڳالهه ٻڌ. ها. صفا چپڙي ڪري ٻڌ. ها. آواز نه ڪر ماڻهو بيٺا آهن. ها. ها. ڇا ڪرڻو آهي. ڇوڪرا ڏسين ٿو. اهي ته ڏٺا آهن صبح کان وٺي. اهي ٽيون ڏينهن کان وٺي بک تي ويٺا ٿي گهر فون ڪرائي. اڇا. هنن کي ماني کارائي. اڙي گهر فون ڪري ماني گهرايان. ڇا ٿو چئين؟ نه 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 مان کي ڏي. اباڙي چڱو ڦاسي آ. 1 2 3 4 5 8 9 سڀ کائيندا. 12 آهن 12. 12. ٽل کائيندي. جيستائين پاڻ نه اٿني. ڀت کائيندا ڪن ماني کائيندا؟ اهو هن جي مرضي فرمائش آهي هن جي. ڇا پڇي پڇي. گوشت کائيندم مان. هي ڏسندو هي جوان، هي ماڻهو کڻي ڦٽي ڪندو ٿي. ها هڪڙو منٽ ابي با. ها ڳالهاء ڳالهاء. هل. ها هلو. ها ادا ڪاٿي امان کي ڌاڙيل کڻي آيا آهن هيڏي الائي ڪاٿي کڻي آيا آهن با ڪاٿي هڪڙو ٺوڙهو آهي گنجو هڪ ڊينڊو هڪ ننڍو وڏو نه مان ڏسانس ٿو ماڻهو گهڻا. ها نه پئسا نٿا گهرن. نه نه مارن به نٿا هلي. شرط ٻي ڏسي اٿو هاڻي ڇا ڪيان. ها توکي ڪرڻي آهي نه پوري ڪر ته پوء مان جان ڇڏيندا نه ته مان کي ماريندا. جلدي ڳالهاء. ها نه نه زمين نه کپا اڙي ٻڌ ته صحيح نه هلي ٻيو ڪم آ. ها ٻڌ اي چون ٿا بک تي آهيون ٽيون ڏينهن کان وٺي ماني کارائي اسان کي. ها ها جهنگ ۾ ويٺا آهن. ها اتي چون ٿا کڻي آ ڀئي کارائي. ها هڪڙو شيلو چوي ٿو. ٻين جي فرمائش ٻڌ نه شيلي يار جي ٻين سڀني فرمائش. گوشت بند آ ادا هڪڙو منٽ يار گوشت بند آ شيلي جو پو. ڪيئن بند آ؟ ٻيو مان ڏسو ٿو جيڪو پنهنجو شيلو بيٺو آ انهي کي ڪوهون بابا مان کي مارائيندين ڇا ڀلا؟ ها ڪوهيانس انهي کي ها هڪڙو منٽ پڇانس. ٻيو ڇا کائيندو ڀا؟ سردار مان ڪڪڙ جو گوشت کائيندم. هي ڇا ٿو چوي؟ ڇا؟ ڪڪڙ جو گوشت. ڪڪڙ. سردار مان سنڌي ڪڪڙ چوي ٿو. ها؟ مان مينهن جو گوشت کائيندم. هي مينهن جو، هو ڪڪڙ جو. هي ڪڪڙ جو، تون ڇا کائيندين؟ ٻڪري جو. تون دال کائيندين؟ دال؟ اڙي نه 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 مان پڇانس ٿو پڇانس چوانس ٿو. نه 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 مان چوانس ٿو هڪڙو منٽ. وٺي. ابا ڳالهه ٻڌ جيڪو گهر ۾ جيڪو مال بيٺو هجي نه سڄو ڪون. ها ته هڪڙو مينهن چئي ٿو نه، هڪڙو ڇيلو چئي ٿو، هڪڙو ڪڪڙ چئي ٿو. ها هي مال پورو ٿي ويندو ها. سبزي به چين ٿا. ها ها مان چوان ٿو دال جو ديڳڙو چاڙهي سڀني کي مان ها ها ها. مان ڪڙهائي کائيندو آهيان. ها؟ ڪڙهائي. اڙي ڪڙهائي کائيندي تون وري. ڇا ٿو ڳالهائين؟ هو ڇا کائيندو؟ هو جيڪو بيٺو آ. هي چئي ٿو مان سي پاڏو ڪونه آهيان. هڪڙو منٽ مان ٿورو ماما آواز نٿو اچي ٿورو هتي بيهي ڳالهايان. نه اهو ته ڳالهاء. تون معنيٰ جيڪو آ ڪڙهائي کائيندي. ها. هي ڇيلو جو گوشت کائيندو. ها. هي مينهن کائيندو. مينهن کائيندو. هي ڪڪڙ کائيندو. ها. سردار مان چڪن برياني. چڪن برياني. هي ڪباب برياني کائيندو. ها. ها هو ته مان کي کائيندو. ها. مان ٿورو هوڏي ڳالهايان ڪم نٿو ڪري. ها بابا ها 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 ڀلا ٻڌ هن کي ڀتر ڇو هٿ ۾ آهن؟ هي جيڪو ڀيدو آهي نه. ها. منهن وارو آڻندو اٿس. ها جيڪو ڀڄي نه. ڀيدو آهي. هو پر ننڍو گنڊو چڙهي ويو آهي مٿي. اهو هاڻي ظاهر ڪندو. معنيٰ ڏسندو چوڌاري تڪيندو ماڻهن ڏي. ها جنهن معنيٰ ڪجهه به ڪري ڪوشش ڪئي نه بم گولا هڻندو هن کي. معنيٰ توهان جو گروپ آهي هتي. ها. ماڻهو کڻندا هو. ها. ابا هاڻي ڪاڏي پاتم. اڳي ئي چار کڻي آيا آهيون هيڏي پوريل جي پلال ۾. ها نه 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 مان چوانس ٿو چوانس ٿو مان هوڏي ڳالهايان ٿو آواز نٿو اچي. توکي معنيٰ مينهن جو گوشت توکي ڏاڍي جو گوشت توکي ڪڪڙ جو توکي هاڻي ڇا ڇا چوان ٿو. ادا ڪڙهائي ڪڙهائي هل. ها ڪڙهائي هلو. هلو هڪڙو منٽ آواز نٿو اچي. حاضر حاضر سردار مان ٿورو ٻاهر ڳالهايان آواز نٿو اچي. موٽ جانء. نه هتي ئي ڳالهايان ٿو نه. ڇوڪرا تيار ٿي وڃ. او ڇوڪرا تون به تيار ٿي. ڀتر نه هڻجان مان ڳالهايان ٿو ڳالهايانس ٿو. هلو. نٿو اچي آواز. هلو. هڪڙو منٽ نٿو اچي آواز. ها هلو هلو. اڙي نڀاڳا آواز اچي ٿو ماکي تون چپ ڪر نه مان هنن کي ڀڄڻ جي ڪيان ٿو يار. ها نه ڀڳ ڪيئن ها ها نه مان چوان ٿو ڀڄي اچ هن کي چوان ٿو ڀڄي اچ دير ٿئي ٿي. ها هو هو به توهان جو همراهه.